14-ھەدىس. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئىمام ئەن-نەۋەۋى رەھىمەھۇللانىڭ 40 ھەدىسىگە شەيخ ئابدۇرراھمان ئىبن ناسىر ئەل-بەرراك رەھىمەھۇللانىڭ بەرگەن شەرھلىرىدىن 14-ھەدىسنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىر راجىم. 14-ھەدىس. تەرجىمىسى. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ بايان قىلىدۇكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئاللاھتىن باشقا ئىبادەتكە لايىق ھېچ ئىلاھنىڭ يوقلۇقىغا ۋە مېنىڭ ئاللاھنىڭ رەسۇلى ئىكەنلىكىمگە شاھادەت كەلتۈرگۈچىنى مۇنۇ ئۈچ خىل ئەھۋالدىن باشقىسىدا ئۆلتۈرۈش ھالال ئەمەس. بىرىنچى، ئۆيلەنگەن تۇرۇپ زىنا قىلغۇچى. ئىككىنچى، مۇسۇلماننى ناھەق ئۆلتۈرۈپ، قىساس يۈزىسىدىن ئۆلتۈرۈلگۈچى. ئۈچىنچى، دىندىن يېنىپ، جامائەتتىن ئايرىلغۇچى. بۇخارىي 6484، مۇسلىم 1676-نومۇرلۇق ھەدىس. شەيخ ئابدۇرراھمان ئىبنى ناسىر ئەل-بەرراك رەھىمەھۇللانىڭ بۇ ھەدىسكە قىلغان شەرھلىرىدىن بەزىلىرى تۆۋەندىكىچە. شەرىئەتتە بەلگىلەنگەن بىرەر سەۋەب بولماستىن، مۇسۇلماننى ئۆلتۈرۈشنىڭ ۋە ئۇنىڭ بىلەن ئۇرۇشۇشنىڭ ھاراملىقى. مۇسۇلماننىڭ ئۆلتۈرۈلۈشىگە ۋە ئۇنىڭ بىلەن ئۇرۇشۇلۇشىغا سەۋەب بولۇشنىڭ ھاراملىقى. توي قىلغان زىناخورنىڭ كەلگىنىدەك شەرئىي مەھكىمىنىڭ ھۆكمى ئاساسىدا ئۆلتۈرۈلىدىغانلىقى. مۇتىۋاتىر سۈننەتتە پاسىقلىقتىن، يالغاندىن ۋە باشقا يامان سۈپەتلەردىن يىراق تۆت ئادىل گۇۋاھچىنىڭ زىنا قىلغانلىقىغا ئوچۇق گۇۋاھلىقى بېرىشى بىلەن ياكى زىنا قىلغانلىقىنى قازىنىڭ ئالدىغا كېلىپ ئۆزى تەن ئېلىشى بىلەن بۇنداق شەخس چالما-كېسەك قىلىنىپ ئۆلتۈرۈلىدۇ. ئەلھەمدۇلىللا، يۇقىرىدا ئىمام ئەن-نەۋەۋى رەھىمەھۇللانىڭ 40 ھەدىسىگە شەيخ ئابدۇرراھمان ئىبنى ناسىر ئەل-بەرراك رەھىمەھۇللانىڭ بەرگەن شەرھىسىدىن 14-ھەدىسنى ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.